Ez Cilde min. Hesti Evet. Beş pişmiri diktir ama pişmiri kadar. دكتور كرم كان دیار پشتی لگریان ادمت لجنه قایم قایم یا قضا دهوکی مدیف چونه کر بو کوگه که نیوکا بازاری. دیار کوگه گلک به سر و بره جرچی تی و بو ماوکی دریجی. اف چرزات و اف چکلیت و تشتی فل. حتی جرجایت خواری. و حتی هیکل عزمی ویجی دیاره تیدا مرینه. و اف مادت فل. خری يعني ولی هاتی کو جرجای خورینه يعني حتی ماده اکسپایر جیت هیدوی کوگه. و امی لگریانی جیت کن راستی اف ماده. اف ماده جی همی اوید خاصن تایبەتی فل همی دهیت دست سر کردن و دهیت ناف برنج و دی پیرابون جیت کردن برانبری وی جهی. چونکی راستی گله گلک یا به سر و بره و دیار خدان جی پیگیر نبو پوارین مایه. و شمیجه اف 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 به سر و بر یاد ویره هی. و هیچ مرجع دیجی تدانی راستی. ویره بگره جامع و شکستیا و کوگه گلک یا نریکو پیک و ماده اکسپایر جی گلکت هی.